ኩብራት ስመራውያን ተጋባት ስመሩም ናይሎ መጋሻና ሀብትና ዮርዳኖስ ሀብቲ ሚካኤልያ እተዛሐለፈ ወናት ኳ ገለገለ መስክርነት አበ ሬዲዮ አሰና ሀቢራላ ቅድም ሕጂ አበ ኤርትራ አብዝነበረትሉ ወናት አብቲ አሜዳ አብዝነበራ ወናት አብልዕሊያ አበ ዘወረደን ወይ ከአ ዝተፈላለየ ጉዳያትን ዘሐለፈ ህይወታን ኩሉ ከተብርሃልና እያ ከምኡ ድማ እዚ ሕጂ ምስክርነታት ህብ ደላ ነቲ ኣንጻርነትን ስምዒቱ ንካልእ ፅልእ ዘይኮነሲ ብድሕሪ ሕጂ ዓመፅ ክተርፍ ከም ዘለዎ ኣብ ልዕሊ ደቂ ሰባት ኢ ሰብኣውነት ዝግበር ግፍዕታት ጠጠው ክብል ዘለዎ ኣብ ርእሲኣ ዝወረደ ግፍዕታት ኹን ናይ ዓይንን ናይ ኣካል ምስክር ኮይና ክትገልፅ ተቐሪባ ስለ ዘላ ነዚ ሕጂ ዝግበር ዘሎ እዚ ናይ ዓመፅ ተግባራት ምእንቲ ጠጠው ኢሉ ነዚ ዘሎ ወለዶ ክኸብርን መስዋእትነት ክትከፍል ተቐሪባ ስለ ዘላ እሱ ድማ እንታይ እሱ ከም ጓል ኣንስተይቲ ክስታይ ኣብ ልዕሊኣ ዝወረደ ክስታ ከይገበረት እቲ ሓቂ ኣብ ዓይና ናይ ዓይንን ናይ ኣካል ምስክር ኮይና ክትህብ ተቐሪባ ስለ ዘላ ዕምባባ መሃብለይ ንዮርዳኖስ ሕጂ ከምቲ ልሙድ ዕምባባ ሃብለይ ነዛ ክብርቲ ሓብትና ዮርዳኖስ ሃብቲ ሚካኤል ዕምባባ ሃብለይ ኦኬ ክብርቲ ሓብቲ ኢትካ ሓፋብሊ ድሕሪ ባይታኸን እቲ ዝነበርክዮ ታሪክን ክትብልየ ዝደለኸን ንመድረኽ ገድፈል ኩለኹ ማይክ ንዓኺ ታንኪዩ ድማ ሰላም ዮርዳኖስ ሃይለሚካኤል ይበሃል ኣብ ኣውስትራልያ ቅመጥ ሕጂ ኣደ ኣርባዕተ ቆልዑት እየ ኣብ ኤርትራ ኣስመራ ተወሊደ ጓል ሓሙሽተ ዓመት ከለኹ ካብ ሃገረሰብ ህዝባዊ ግንባር ይወስዱኒ ማለት እየ ቅድሚኡ ኣደይ ሞይታ ኣቦይ ኣብኡ ገዲፍኒ ንክልተ ኣሕዋተይ ወሲዱ ማለት እዩ ስለዚ ካብ መጀመርታ ህወተይ ፅቡቅ ኣይነበረን ድሕሪኡ ከዓ ኣባሓጎታተይ ንዓዲ ምስ ወሰድኒ ብንእሽተይ ከለኹ ህዝባዊ ግንባር ወስድኒ ማለት እዩ ክወስድኒ ከለዉ በይነ ኣይነበርኩም ብዙሓት ቆልዑት ነይሮም ኣትሊስ 4,500,000 ክኾኑ ይኽእሉ ብቅድሚት ይወስድነ ብመሪሕ ተጋዳላይ ኣሎ ብድሕሪት ኣሎ ብክልተ ብጎንን ብፀጋምንካ ኣሎ ናበይ ከም ንኸይዳ ንፈልጥኒ ኣብቲ ዕድመት እዚ ኣነ ብዙሕ ዝፈልጦ ነገር ኣይነበረን መን እዮም ናበይ እየ ዝኸይድ ደለኹ ብዙሕ ዘይኮነስ ወላ ሓንቲ ዝርድድኣን ነበስ መንገዲ ኣይነበረን ማለት እዩ ናበይ ንኸይድ ናብ ዓራርብ ሰሓል ንኣቱ ማለት እዩ ኣብ ዓራርብ ዓበየ ንእሽተይ ከለኹ ብዙሕ ነገር ኣጋጥም ማለት እዩ እቲ ሓደ ነገራት ይጅምብሮ ደሊ ዘጋጥምኒ ተኮይኑ ብንእሽተይ ከለኹ እቲ ፀርፊ ንሕናስናእሽ ጓል ሓሙሽተ ዓመት እንታይ ኢኸም ክትፈልጥ ማለት እዩ ስለዚ እቲ ምድንጋርቲ ደይ ምፍላጥ ምስ ወለድካ ዲኻ ክትዓቢ ዝግበኣካስ ወላስ እዚኣቶም መን እዮም ናበይ እየ ዝኸይ ዘሎ ወላ ሓደ ኤክስፕላኔሽንስ የለ ሰብ ቤት ምስ ሰውራ ዓብየ ማለት እዩ ኣባዶ ሓደ ነይረ ብንእሽትና ኮለና ማለት እዩ ብትኽክል እቲ ዓመት ዝፀናሕ ኩሉ ክንደይ ዓመተ ምረት ከም ዝኸድኩ ብዙሕ
فوطاتي يا بلين فتن على خو حجي متحف صحيح اذا قال له تي اتليس كجمت معناتي جن بتخكل جن بخن زعمت مرات وات اي قال كن زعمت نير بناتي بجمت يد خير ما مسحت جزي بتلي حجي خانا يدق اي دق كريم كله خسي اتناتاتهم اتسات حر حر نقرا دغوبو كاوي ذكرني معناتي اتناتي زنبره ادمتات مالتي anyway about حدا خلخو دانا اشتنا نيرنا نيشتين نلعب خير كلخو نباد اربعة اتو مالتي بعد اربعة بزيح ستيبل اي نبور كنا سلازو واقعو تعرفو اب حدا بوتا ايت انا حكون كل جيزة خاف يحدم مالتي نبار حدا ملس نبار خلطه اتو عند هادوم خفت الناس عند هادوم كي عبي مالتي I was never stable ونا جو خو متري قبل نير سرفايف كان مخون كل مالتي ولا عسرت أربعة عامات جت إيك خون كله نا أبتشو إيك زي بسمانية يعني رو بارون تتحزت كل جيزة نسات رح يبوز حيك زي لذكر نا بارون تيجي زي مالتي نا بعد أربعة زنبرنا قلعت نا بأهالو نخن مدب He was the normality. And I had a mode of concords, how, but I didn't have a good idea what's the normality. I was not terrified of him. He was going to send me any money. I've never come to him so that was it. Missing inside the habit of the whole of the terrified of him. Missing the hotel of malady. جنا بيت مسورة خلوك حانا غير زارة ودو لخسي ايتي نخول لي سب نخول لم تمهارو كمتنا عايزة قاعد امن قاعد امن خبلا يكرني مهناتو كوافيل كان نحر حركة زارة ودو ويكاني عينة برن مجمبر تام مهران عبي كم زوق عقاية تفلتني ها ممزحتهم وقعت موتا مهراني حرق أنا اللو سلازين عايسي وولاتي نايت موتا عقبابو ما تمرتم نفعاتهم قلنا أنا ولا حانتي حزاي عبوكم بوني كامستو أكادامي تمتو أخابهم ولا حانتي وصلكم مهنياتوس ذيز زي رسعنا أنا إتي تسألفن إتي موقعن خواهانو آبیکم دو حافظتون دو خون آب خون و وقت ایدام سندو حافظ بیام کسندو خر حدیگه و چن عید قطع من مالاتی کان عید قطع ارفی سب وقع کس بر کودن ارفی مسحای زنبر و دکش دش عمش و عت عمت عسرت عمت کار از لات ارف که خدا بیام کرلها انتها حس که خم انتها مسرت حسیم کعبی و چیس تری نمی آزلن خونه تا حجی مالاتی A result of that, anyway, now seven or eight and كبير برت مدب مالتي خاو مسوت أهو. سبعة أو أربعة and كبير برت مدب كنا تحت المس لازم نبرنا أفتح أوايز بهالبوتاني رو أو وصدنا مالتي تم تمدبنا تمهرو. نتوسنا جزء. What is Timurti? Now, once again, Timurti is Malati. After Saat is digging on the same Nagaragat in New Jamata, which had the Mica Alcon Cup to what has to Magnetu, Kamzi, who had more to what has failed me. The author sat half a lacon and the Edmata can beat him so I can name come Haji Teenagers Malati. I said, How much day? I said, About a month, I said, Sham Slezuhona. كان زي هاي سكول عينة مرتبة حسن نعتي مالتي أبتسو أجيزي تم مهاران مالتي دمرت وانا وارد أنا حدا خبر نيرا مالتي which is sexual abuse قاسة سوها نيشتي نيرا بساعة ولا حانتي هفلتني ونتهي من بوجي وكم ودي خاطر حجر أخلاق أنا سي بزح كونفيزنا ما جنب بعدهم سو بوينا دينا يا أبوهم بنعيش تي كل خيط وسيدة أو إيه عبي سلازي
استاتهم نعنا كما عانت نعاي يعني نعاي بز نفسي اخزارت كما عانت من قصاص كقات من غلو حادث راح يكون بزحات مهارو بزحات مهارا مالتي غير غلو تحدى غير تحدى متز مالتي سلازي اي تردى اني ناني مالتي انتاي ايو نوردي Komodium, I find it hard to express it in Tigrinya. Is it a way of life? Kom khagat makasi, mahnetu masarat hizes, sezi abu malatim, wala ni masarat hizes abe, wala awudidi, waldi, koma ait nagar khagat makakhalo, abhi wat kabuzuh, ankafat fat al malati, sezi, komunda gat aman khayt kolo. عبز ساعات زي دينير at least بقمت بار عسر سلسة عمد خونا الله مالتي سلازين تاي قبر مس ندا مرر مس كده نفسي كواسد نفسي كقاتل فتر مالتي اي قتل كون نفسي فتنا بزح جدا قن اي تعود كون مالتي وتس تبو عبز بزحين الله مالتي دحري كابو وتين نابكال بوتا مدب مالتي وتس نحال حال خيد على حال حال مسكركو كما عيت نقرا قد مني وجز حج أمسال ساعات زيها أنا ما راح تيمانة زيها حجي اتنا عايد زناني أبز ساعات زي أنا كم bad child ويكا حما أحسب قيري زي محل عارف كابوت أنا بوت عم محل عارف مهلوس ورقتي بمسردين الله مالتي لست ورقت أنا ولكن عندنا نجرين برف كفي تخم بباخ إلي جنا الجوار كل سلزي أبزو غير نبوة خير كله نتاور قط نده حب كوميد خير سلزي دوس ده كم عايز نجر كتجات من ما نسي خا كم عايز كجات من خلاص جن أنا أتي أتوم حد سبز جبر نجرات حد نجري جن أتناتي ناتي أحد يسكن ده حد جامد خن ده سلستميتين حمسان مالتي كاب كلهم جن كلاتهم فوت نيران مالتي جن حادثة سيئة تخلى خلني ويك على عك قبل السبع نبرنا تسعة تسعة if anything نعات الجر من تتات حزن النساء رح نحادة تكبر حدا يو نحكي كلها نتكبر دمس زي ما هاب جن سو أنت تحز النجار مالتي كارتم زقات أمني مالتي قال أنا قرتي تم مقطع مغنياتو فلتني أنت كم زقبر كيف فلتني سلازي ندمر رن خير كله ندمر رن خير كله مالتي كحدم فتن مالتي في ساعة زي كحدم فتن كله خا نبيني عينا بوركن ما حزا عيني راتني ما حزا بزا ساعة زي الشماخ تسوقع لو ما عند شماخ العلا عيدا لغن نقط ناسا ساري مغنيات هالي نخاب كاب مهن مسفة حبو بلين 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 بناتا تاريخ صحيفة لغة أنا بساعة زي سو نسان أبكال بوتا تمدي بخت كير كولا بزي نساخ نبر سلزي كالكو أنا كان حد مالنا إلي حسب مزنالتي أبتسع أبتسع كان حد من ترى أخي إلنا ترى حزو مخص ترى حزو مخص أصل خاخولي سلازي نفتن مالتي نوح كي كان نخلنا يحزنا مالتي نوح كي كنا خحزنا خلعو بوزح مقطعتي قات منا مالتي
መጀመርታ ና አንሽቲነ ሒዞምና ቢበትሪ ወቁዕና ማለት ግን ولا حنت دوق على جراي نبرة من مهنيات كاو أمكن حد ما ينخل نبرت حزام الله ونحن ولا حنت يبلنا نبينا نسنا كابوم بنيروا أنا خانا في بوم حزام الله خلقين كشخ نيرنا بخشخ شايفين أمي إذا عادة عبي يسوي كذا قالت زين نبرة سبات كشخ أنت مالتي سكاف أب تام كلنا مبزحة وتجار على زين لوا مالتي أب هذا بوتي حزنة هذا قصنا شيء نخلتنا أجرنا عصرنا مالتي ما حزاي تبلني حان تبون بعد حركة فينا نخلتنا حن كيد نخلنا تبلني مالتي أنا فقدني يكون كن خير عدلا قد نبرك على النساء بتعم حفرة تسمع ومهدامنا متحزنة أنت حفرة قاعدين أنت حفرة ناتم حفرة فين أنت سكيمات مالتي نشين شنتبيت نخت كي تفقد أفكي لو منا أقرأ فتح ما كاب أفتفلي أخيدا نشتي رح إلى خوانا مالتي بومبا فتح خفلاته هو توسيدة مالتي ولا عصر تربعة عصر تحن مش عمتني أنا مالتي بساعتي أنا تأسيرة خلت ورحي فتحي مالتي بزحنا درجات مني وانا سجينا اوها درجات منها بتارة تقارلتي بتعرفي قدافو وانا حديم كاخت حدين فتين كخاب وانت تحيس كا زلو تعرفي ان ابزخونا ما عاد تخمان تعرفي سي سلالي ابسا عزن عايت زبلو ونقرات سي بلوزو حكفن كفني اكال المغنياتو ما بزحتو جيزي ناتي حسب زنبرس كما يجري خابس خادن كما يجري خابس قوات دعمر اتي تصرف ولك اتي ابيز دغرو قبل عندك نسيت زغاس سو مت قبل علي رجعت امن مالتي كم اتي ناتي كاي زي بال سبرايز يكون لو اب ساعه زي مالتي مبزحت الجيزه جنسي اتي كما يجري قوات خمس خلي لذي ابتا ساعات سي انا خقطع كله ابيني يرى مسلك ابنا افاني يرى مالتي أنا أفا خطعون خلو نخلطه ورح مقابت رزعي مالتي مقابت خطع خلو نماني دي بقيم جيري ناي ويانا تمهارو نخبي البلد كمهاري لم تموصو تقاردكي قن ناي تقاري قن الساتهم در عيني يوهلنا ويكا حالي تحايش كاب دفوتهم لعبويني سبات دخلت ورحين ساتهم كيدهم أنا غا ناب ناتي أهادو من الاسمارتي كبيد برات نيرا كبيد برات جن مرفع نيرا نستملسكو ناب لسه نحل حل نخي حل حل حدا ورح قال متنحو أقعد أم هندل تبغى قصة نبهر مبزحت يجي نابيكم تبي جس نابيكم زقوج الخادم ما هني كلام تجس ترى جس البعض تبي جس أو أوها يقعد من مالتي كوس دنيا عدلي تقعد نحن مكان تخت جس كلنا عقر فن الدنيا ما كثير رفع دلهم ما هني أتعلم مالتها يكون اختار جيل لهم نبي خور خمزة لهم أنا يفلتني بزخون أخوين وتي مغنيات وبزير مفلات أيكين كو كخيد دلي سلازم سبوخ أخوتنا أنا حلافي وستان مالتي نرجع خلطة مع سلسة مع توعيزنا مالتي أبين أتو أبتغى بشرين داس اللاسة مالتي حجزي مجرشة بشرين داس اللاسة تخد تحس كل وجيز تقرأي مالتي أنا حجي أما أخال قديفة دلخو سناتي ناي تاريخنا إقوالي مالتي أبزا ساعات زي أبزوح تاريخنا إقوالي كزارة بايدة لهم إقوالي إقوال على إسران شموتن إسران حموشتن عمر كينا حجي مالتي السوق على رؤس الزوق على ستوري سلازم لو معلتي كغرفو دليل لهم دع عبيت سلازة عبيت إساس لازي خالت خلطينا ترى لدينا نقول سؤالو
لنا من قدي دفت من اللغة مالتي تريكوينيو أب مصحفي حدا معك قلت مالتي دوكومنتري خمان قبرا لغة أوتي يعني وين أرتناك يبوتا خمسكم نابشي راقي أو أوقي أقات مالتي أو أوقي ناخينا شرن داس الله سمجي مرتاق تحس كولا أنا خاو إيه وات إيه مالتي أو أود أقات أمنقين ناكنا بزحات نحنا تورينا مالتي بنفرتن أو درقنا بنا دهيبو مالتي حجي إتمرحي يرخبني مالتي واتي كل تبارك تنين أهرنا مجرش جن رخ بس خدي حين كواتي خاب زي عيلني التناتي ده حزن الناس ناقشت قلعت نيرم شعو أو تسوى قلعت نيرن أبزو خلقه وجزي مبزحة رقات أماني حالي إذا إكسبكتشن نخط موت قال عينا غير كان إتحالي ديم هلها إزي أتوم إزي ما راح يدب لكم دلوه فيري ما راح يبعلو نعاي أبيوز تقابل أني ويكا تقاسة سنة ما راح قال عينا غير كان بتحنتين ومسموت أهوها بهوات كلا خريخي ما بعلو انتهي دي حزني هاب ساعة زي اني ما امرو دي حنس جيرس ما يبع علي بيت السب جيرس نزي زقات ام دلو خناتاتن نعاي زقات امنن جنس قهب هوتنا امر حلو مالتين بزح جزء وسيد الله وتأخذ زارب بزح عمة وسيد الله نبنا تناسب نخقرب إمنا نخ كحد المالتي لازم نكون نروح ما أنصبونا له وتأخذ عمة زارب مالتي نكون نريد اللي يقبلك أسب مالتها يكون لي جن نعوق خمانك قبول اسكالة تعلني مقبال مالت مقدافة مالت هيكونني مقبال مالت جن هي وات كان ممرح مالتي ساتم بس قبر و وين عايدة قاد امني مسايحي زيه كل جزيه قعز عيتو رسعوني خا كنت قدي في قنك تقيل على لك اتحالي نقرد حزنني نعايا بزا ساعات زي عقن انا قوالي رخي بس ابزاعتي سلست ودات لهم وليدي حيوتي مرح لهم صلو على هو ولا انا بأمور ازمت مالك كمان اربعتي جزا خيرنا عدي اس كدي فولت انا قرت هالي كفلت من هالبات أميرة عبي مونا هنا بهالي سهلو خوون أنا زي فلت أو نقرات أنا خي كون تقاقي ويكاب علي دفت إيري خوون لكن ده حزن نقرت إيرتراس الحي بوتيك أراك حتصر مالتي أربعة جزء خكير كلها هسي حجة أنا بدي أخزارك كلهم بناي تاريخ ناتي دقات من نايت بعلى تاريخ كده اللي خيره قال مني خبي إمتى إذا قبر كله خا كم زي مش على كا طيب على كم زي غيركم مني سخاتكم بديلكم مني إلى دب الحيل حزاعكم كني خيره كيف من خفلت أي خيره أنا اسكا دغوبروم تدغوبروم نغراتي انت يكون خون كوم دغوبروم متناتهم مس دك من يمزي وكابي يمزي حد نغ كوم عيت نغ تغبر ابل الحوات كا سي تصغم كل وكالو لذلك انا نتصغم كردا عدلي خدمري اسكم سني كم زي غيركم ني نعاي الي كخصوم الي وك انا ولا نتم ناتي بتسكم من زرخكم معناتي حجز بتسيبي رخي رخي بحقوتاتي ولا كوتاتي قال كلهم رخيبه معناتي غير لذلك فوتني ولا حنت خمسناي وشتي كونكشن يلن مالتي
ولا نعو خمانسي زيوم حماقاتهم زيوم طعاتهم دي بالفردية بلينا بلع اليوم هناتو تدقوبرو ساتم تريح مدفلطو تدقوبرو خمس أم تريح خقود فهم دخل ناتهم تقبارك حيزك حيزك خقوعة زي عيدا لهم تي أنا خقوبرة زلني حرق كاو بزح تمهيري مالتي كوما عيد نجر أبي هوتي بفوت مقبرك إلني لديك أيدي نقوارا بابتايدي نحواتي أيدي مالتي وتيخا مزراب مالت قبل علينا مني مو انسي اب ميدا عبيس تغاسي سومني كم زخوين عبي اند حرم ني داوق ون لا تتعرفني كم دي تربح كم دي تتقم غير مي مبي مو نزيم مو حساب بخو مو لك اخلو خا كم قال ان سيت مت انسل اكل ناي ود تبع تجر بي مكون كتعب خم زلك عم دغبرها لازم حدا it doesn't make sense انا حدا اكل كم ود تبعتاي كوينه كسرح كم زلني عفان لانك واقع كم زلني دفع كسرح كم زلني جرم عبخ بتحاد نجر كان خا ما راح يمتصي خا قبل عليها خا يتصاوت مالتي خا سلازي مالتي قنعنا يقول أبزم اسمه أخوان أبتم إمباسين هنا خيدة مالتي وحتي تاني كم زعنت نجرسي قات إم قات مني ناعي كم زعنت نجرس الله ناعي راح يكون قات مني بزحت دك أنا استيهم رجعت بزحت دك ده بعدي تقطع عنده دود تقطلونا له كم زي لحفتي نفس ساعتي لا خمس إلا زي قات أنا مو زد يوردانوس كم زخ لك خلا خا كم زي هيلي حات وك كم دخبور الخمان يكونني كم كم ما نمزرها ويوردانوس نزد أمو ازرع وقات ام وتهدرات ديهم يلني نا امريكا وتهدرات دو غفرو زلو اي تري ام ديخي قال اي جزي حتى تكون قال اي جزي زمن لسك عينا برن نقدي في وانا سيكين عبز لسا بزي انا فردي بلين مخ ناتو ناتو اندر ناتو ارارا دع الساعة تحسابو الساعة اتنات نسرح ويك اخمناتي اتحساسبها زلوم ايرتراين كم زا عين السرحسي كيف فردنا كم يجرنا مفكت من خد فرق قليل لا يكون اني فرق كيف فرق خد زارب كل جزء قليل لا يكون اني كنت نستوعب المتلا لنا كم يجر كان السب زي نظام سبات زي ام اكسبوست جو بروم ويك عنا تحسابات زي كم يجرنا نحنا هن كات عنا خير نخوم ايه انا خاتو وانا نجرنا اي وات ايه حسابي نخجلس سجبر نسي ايه كلها نحلنا لنا ما لا تكون حلنا دي بالك خد كونا لك انا حدا سب كتب له نقول انا نستيتي كم زقينا عبي تقاسي سو من عبي كاو او اب ساعه تقاسي سو من قبل كله هو دك انا سي خما نيرن بعد مين انا قول 10 تحمش ولا 14 عام كله دك 4 عام دك انستي نيرني نينا عاش دك انستي دا وسدا تشيك زغبره مالتي شكو غبرنا خلو انستي دي خايت انسكن بت انستها بعلم دسدو نعيا قاتي من نسي انتاي وصل لو خوشتنا كما نتفلتني ها نمنتا ام كوفا بلو مني ابتي ابتي نفسها كفيتم ناب اكالكا خوضو خلو انتاي وصيو من ولا حال دقل سألكا سبيلا كم تا دو وصع تخيد مالتي انتاي مو حجب ذا ساعات زي اس نزي اي نزي تحسو ولا خيلو بزهرب سمسي ازي هيمانيتي لو مالدي كم زي لا قال نسيت وصيات زهرب على يتنس موني دك انستي مصين تشيك غبر بلا تيست غبرلكا انت دا ما جاب انت انت سلاز انت دا اني انت دا ان خوما عينت ارطره حليس قبل لي خد فصم نجر انتي كم زله فوت مالك الله مالتي اذا كان ما نمت ام تارا تغار تجوبرو ويكونني تم تارا تغار تجوبرو تنرسات مبزحت غيزه مالتي which is دحزنا ان انا خاني مبزحت غارك انستيها نعشت خمايا بالساعات زين عات عين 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 تري ان قبل لي خا حالت قبره مالتي اتليست نجر ان انتي تقبر خمز الله خدم انتي انا نبي خيت كم زله لازي نحنا زي مالك مشان كذا انا حجي اتي اتي ما اشتي ارزار بزل اخت ان اشتي دقات امني بمولو ان حتى زاري ببزي بساعات كوف قبل يجي زي خمان يقولوا اني اخذ صحفة راح يدخل انا نزي
والله تحفة. أتري نعاي حارنا قد حزن النس أبزا ساعات زيات 2015 سكر حجر سعر فعلا سكر حجر سعر إذا نقر زسي عرس كم زقات إمني إلى خزارة كل خسي بزح حواتي مزح حد نك أنستي راح يكون دك تبعتي قات أمه ماله كابزيات تخف نجرسي تمت نجرسي يلاني أنت أنت ألا أخا خمان عين عاني زي أمس تلا أتخي أم إلهم لعبيني which is it if and we are not and I have only eaten him a booger what's any أنا عجيب وزح أب ناتي مرئيس كقبر سلازو أنخو سلازو دخمانت ناتي تاريخ بمول أنخو قرد وحجي ات ات اموشنالي ميتك مكاي جن نتن دك أنستيو كما يدقات أمن دك تبعتيو كما يزقات أمن دك نسيت راح يكون أمين نقول دك تبعتيو ونقات أمين زي بساعة زي انت دا عن تسعرف كوينا خنسمع دين خطو كوينا ووتس ام دزار بولو مغنيات ولا حان تيبو لهم نقومي اخا هدي بنا اسرع عمد كامنا هنا سبح هدي مانا عبد ساعات زي ووتس ايخ الزارب كله خو قنا انا بوزح ناي نفس اسرح جيرا مالتي ناي أمورو سرح جيرا مالتي سرح أي خاسو دحاشة هي وات نغمرح ناي نفس سرح قبر خلالن دحاشة هي وات نغمرح كأني ها نابزخ وات إن حواتي كزارب كيرا مالتي كم زي أقات إميني أب كم زي عابي إلي خزارب كله أنا سي نزيد الجف ويك أنا زيد تقلق مالتي هيكونني أنا دبنا نقدر تهلي ناي حالي نقدر سي قلت إيه كم زراب قليلي ناي مستوى عالك إلا تكولي له انت راح تسمع ديت تخيلكم كخميجر كتزارب تخيل مالتي ديت فوت أنا قال كميجر كتزارب كنت حاطة تغل بحطوخ أي من الناس قلنا أنا خبزيس دحرخن داي عمت واتيس بجمع أنا عاديك من الناس كله خوز بغن عنا نخفلت إلى أخي دنبري تملي سمت إخ أنا بزخ أخي حاطهم كله خا كم زعيت نقر أقاتي منها كم زعيت نقر نيرو حرقان نيرني بسرعة كلا أسخص إلكي خي زرع موطعي وقات من زرع سكا بحجي قبر لو خم عينك نقر كم عين تملا سخ أبزناتكم رجي بزح كابوزح سبات سمع رقات منزل التيزا دق مبزح تجي بحد حلف قد مخلت مع السمع عزنا بركو قال لنا سيتي كم خاني رخ حدا ود تبع تيك أبو ورقة تزن باب زن برخاء التز عرارفهم التز عرارفهم أي تغيرن نخسر حالك هذا ليس دلسة ندات أخذت عبيه لا وقع أخذت عبيه عب إيرتراس ريب يلن إلهم إيرتراني كاتعون بحادة تقال لي ما راح يكون أتليس أتليس
بحموشتي تقارلتي مرحتي نعيا قد من مالتي زحجي أنا حد النعاء فليت أحد الزارب زلو خم هنياتو بساعات زب مزح قد مثل زلو كل أنا خن الزارب كل أنا أقول كن بلون زلنا مالتي بزر زر تيكون أنا عايزة قد من النقرات أبزي ساعات زي الآية تزارب كون يبتعون نخي وتوفر حيكم كون يزمع ساعات قدائي على نظر كل الدليل حالي من حواتي دك أنستير دك تبعتي ودا الله ده ساعتي يعني دك تبعتي دك أنستير كم زناتي زقات أماكن تأمنوا أو صبر خبا نقول وقت زارة بعد خلني خا نقول وقت زارة بقول جيزة سقفت بتصح مالتي تأمنوا صبر حدا ويكل تختار خبا اتدقات اما كنت تجلس حساب كنت تبخي اخذ نبع اخذ حزنة كنت كلا بوت اخر كبل كنت اسفا قبل اذا كل زخ ادقات ام زلو خا مجنبرتا زلو ما جرشا لو ناي جيزي هنا هات رحين سقاب شعقن كن قبر نخل نقبر نكلا لنا بدحان كنو يغني الليس اللي تسمع أخو مني حطتها تهليكم حطهم من سلكم مالتي حطتها تنيع بوزيح كي زخر كرد أني كني تحطها أنا زي healing process starts after speaking out Yes, وحكي the healing process starts when you وتخاخت زارا كلها نعينا بحق حق جيزي من السمالتي خلينا نقول كا اتناتي تاريخي وات اب اب تعرف بحال اب اب صوتا اب تواصل تسويتي مالتي مسكالو دكنستي كارت فلالي عجرات مالتي سلازي كم من اشتي فيلم كوين تسريح مالتي بساعات زي دوكيومنتري نقبل لنا تصحف قالوا هو كنت وقت اخاك انا خط زارب حبويد لك حبويد اللي حجز يد اللي السو مالتي وقت اخا مزاب عابي ترى له كان حجز يد اللي انا تنعطي حجز كدل خلو خلو بزحات محاجتي علواني بزحات تفعل لي عين الدكتوره تعلو عند حجوزني مالتي نقول كم عينت أجد أمي يركب ديو عبز ساعات إرتوين دلو عبز ديتنا مكران كوما عندك أنستيو حاجز كرخ باخ إلادو مزدكا عي رخباني سلازي تخحقزو مزخل بعقمنا نحنا هنا مالتي خمز خماي واتسي دي زارب زلو خمز خماي زقات أمن دي حرخن دي عمز واتسي خمزي كزارب كله اتنا اتوانا نعي واتسي دي زارب ان ريلي حكي سلاتي يكون نفس ساعات زي أنا نحواتي دي أمبري نعيط أمنا ما قيري أوريدي قل نحواتي مالتي دك نسيان دك تبعتي نزل دقات أمزل بي أتراها واتي خامز رابي السوي ما جمر تحن قبر نخل دي الناس واتي خامز رابي we have to voice ourselves كالا عين قل كا ولا أنا ناي أجينس ناي قدف لي ولا ناي شعبية لي نتاي مو علامة دي بالكام مخان كاود خف نقر نتاي له وأنا مزي كونكون أنا مزي كونكون وأنا خامس أخو ما يكونكون نتاي حرا السخم ساي كون كان سخم ساي كون كان سخم ماي خم ماخل ماخل نتاي ماخل وسن ديم حاز ديكون لي وسن ديم حاز كان تاي مالك حالف نديم هلا سلازي سي اتي زي اتم حواتي مسؤول امي خمسي خبلا يكلني انا تجي قولو دلو غنا يقبلوني كوم ايجي رمي ابيو مناس أنا أدلني أخوان ناس أتيس قالي أوتي كم أين لم حجها سقاف حجها أخو معي سلاح سوح له
سلازي السخي ناي أنت عارق دافي خي أنت عارق كمزي خي أنت الأخو مو عينت كوينو ما تيكم كوست ترديكم أتسو دحاني بولك اليان دايما أنت عارق دافي ديكم اللي مهنات ولا حانت من قد يبلينا نفس عادة زي زيامت دك تبعتي لدك أنستي ولي كاب زيات خف أنت يا اللي حرق حجو كولو تلقو بروخ زرزروخ ولي بزي ساعات زقات مزلو مالتي ده ولا حانت جنا أودا بتصحي بالمغنيات ديت تنكفي إرتراوي لنا أنت بالزارة بزلو إرتراوي وبنز سرعات زد زقف ويك أنا زد قات منا زلو زد قف جن وأنا سجين كنت فرد ما يتخلني ها أنا دبن ناي نايفلت أجمي نايفلت أجمي بر أنت ده أنا خوفي أسبوع نايفلت ناي مستوى على أجمي زي مبركني انا بقطع كتنكف على النديو انا رياكت قبرنا حدا نجا حويك تنكف كله غربيتي تنكف كله عديك تنكف كله هاي تنكف عندي اتي فيلم بريبيرد غبر دلهو انا متقرش ابز عامس متقرش يا اخوات مالتي I will have more information كما نبينا distribute كم زخون مالتي جنا بزت مليسة مسوته نبز نبز نبرج تمليسة مالتي الحواتي خجلت زي مالتي مسوته yes I will be تصفى قبل تمليسة على interview قبل سلازي كم زوات أخ أنا خجلت مالتي نحواتي نخلهم ويا أنا تبوط قبل لما نخبلها كلني جن كافت كابن أتليس كابن هنا حش عبد ساعات زي ويا أنا ترينين أنا أنا قول مهورنا نيرم أنت أر شعبية خنكون مالتي أنت أر شعبية خدكون كا مزدمة حيوي ويساقم خدكون تخلال لك مالتي لازم سخاتي تردون لكم أنا زي أبتي بيت أب شعبية مسطلخو ما جمرت أنا ترد ولا حد ترد أن نجري يا بلي أنت أي ترد أن أنت هاي قبلكم زلخ ولا أوه لخو خماني لازم مستيم كخونا يا عدل لهم ولا مستيم كخونا يا عدل لهم ناب ويا أنا دا أتوخ أنا من قديش لازم خونا أنا خوات تس لازم لخو من قد السودان قلنا أفتح ساعات سيارة أما آخر وقنا شرس لازم نوركو دقالة بن إيديك بزخن عوم تراحي مالتي once again ناي نفس دحنتي منبر فلت اس لازم نبرنا يكونني انا نبقى موتي كان at least تي اقابا بلو ام سي مجمرت اولا كمورو خلوسي حفارات هاي نبورو يمساتهم شعبيا نتاي مخانهم نمن تاي نفتهم قالوا اسكت كايد كم زلكا تقابيلي مالت هيكونني مهناتو هاي ترد عن من يوم ساقول من يوم دم حي من يوم شعبي ولا حن ترد عن نجار إلا لازم بنشتي لازم وات أهو ما عاد كونفيجن يزال لهم ما أخلانا لازم بزوح عنا توصل اللي يعني نوع بروسس كجبر نفس ساعات زي بات ويان لازم فورسي بعد شعبي لا لا نعيش ويانا لا ديدن فورس متجو بعد شعبي لا متايلم فورس جوبر ناب شعبي اخ مورس نفس ساعات زنا قلنا ابدا محايه وي كان نفس ساعات كنت اعتقد ان مهرو خيام مالتي اي اش كان لي مجم اتي اش ماتهم مبزحته ام كزكو مايكل لي حد تذكر ود ماما مبزحته ام كزكو مايكل ني غير لك بتم عامة مرد قبل خلا أنا قلت أنا مسحت الجيزة أنا سي كم يجرى بين جرى وات إن أنا بنعطي الجيزة في أي مبرك عامة مرد هات الجيزة ممرية بالله ده إذا أسئلة في التلقى الله هو الجيزة هات نخذ ذكر مالت ما جب عامة مرد هات مالتي قلنا أنا كبيد برش أب مرفعة مديبة عامة مرد بكل الجيزة هات كابا بتخك عامة مرد هات فوتو أي كلني قلنا نعفى نيرة أب حال نيرة مالتي أب عراربك عن نيرة ناس لازم عاسي عامة مراتة تنيرو انت الكاني أبزا ساعات زي أول حجي بقمتي خون دخل سلازم عايسي بقمت كوفي لي كنت صحفو ايدي دلن باري بقمت كزارة من حكي لبرودي تتقامي مغنس بزح
رقصني يا سايكون كون مالتي ولا أشماتهم كمان فايد ندخوني يخيدوا بقص أمي أن إشتيك ذكر دخل المبرة كلهم بتخكل أشماتهم يفلط أمني هو ترى يمثلني زحكو حتى يمثل نايتا مجرش تازبالك يا أتي ناها سسخم زغيد أبا خذ يكون ولا أقول عاخر لخي أفتم حبيتي ونخيدي سلازي أي قرم كنسو قل أتخو نتات النازامتك أفتي زمن تزنورو انت تحت محشي كتاقن تحت إقرابيات مثل كمان دقنا خمزو خماخي دقات أمن وصورات زنورو كزاروبو يسمعهم سلازي منال بات نتم حسوتي وإي حسوتي زبهال تزانتا زانتا خيو قل كمناتكي أقات إمون مؤسرات زنورا أسرات زنورا تبعاتيو أبرو باز رغبون بهو تمدرلون كمدرلو حبرك فتو مالتي تماسا سالي الزانتا زي سلازي نبزو حكي وإي حكي زبهال زانتا خيو زانتا خس خسلت فالتين مبالي سلازي إزو خمان تماسا سالي قليئن قول عام سيئن اندقنا خان قول انتقشلا موز السرا بحيد ستقاسس ونجتا تسمعها اللون بهو تمذلو زيات رأي خبلكي سلزي تي حسوتيو ويكا قلل تزولو نعساتم بمهرام تزارة بايقن يلي سنكو نرجع إسراء عامة تخون مالتي نفسي قليلة نب نبتهي نبتهي وتيك رحم رحم مسنا نسب بزح قرر بعد قبركم ولا ب سوشيال ميديا دي فيسبوك دي لمس أتخون مالتي معناته دلوتي نبركم كم عيت نجر أبكم عيت نجر عادي نتار بعد قبر ولا مسايد عبيت ما حرودي مسايد عبيت كنا سيرك تبعتي قرر كب معناته سلزي حمم معناته سلزي حمم كأتوي لهم. حجيجن وات إيه زارب سلاز الله هو. ما جنب برتا. أبتسع زنور كل تمهارو. متعبي تاي. أنت رخيبة. نعي عبي مالس عبي بونسي دس بلني مالتي. بمتعد لي مو دس بلني. نعايزة قاعدة أمد يخونك خزارة تحدي يخونكوس ولا تشالي تنا هوة بعلو خماني تدي كوينو جنسي تنا عايدة قاعدة أمني دي كونس إتي حجيزة قاعدة أمزلو كوم زينة قرس عالو حجيز ساعة زي إتي بوينت أو خير كخيل عالو إتي ناتي بحالاسي أبساعة زواتي خزارة كله أنتي أمونني ويك أشماتهم كذكر ويك علت كذكر أيكون يعني توانا أنا قصدي أزي أقعد إمين أنا عاي كم زخ أخ قعد أمارلو حجة خس قعد حجة خمسة جبر لو زم سبعة زيوم لازم بعمي خجبر ده لني بساعة زي وات إخ زارب الساعة عمي زلاني بنمان قدين دخلت كله هنا مذكر علتات ناي كما إذا قاعد أمر محوات الرغيبة خا مسايد عبقة إذا بحار خوينا كنت حول نخل بحار خوينا حسابنا خنقلت نخل بحار خوينا هنرخبوا نخل تسفى قبر وكم إذا قاعد أمر كافلت إيه خمس مارس أنا نبيني أكون كوني will be impossible أنا نبيني إني رب ساعات زي قن قبل كهر لغة أفتح ساعات كل لغة خمان أنا سي وزيع قال نسيتي كم زي يقولون حانت تروح نيرة حانت نفسها ثلاث تسوت محازني قال اخاني راح اقول عارفه ساعه في ساعه سلسته بيلي بعيني خاطر عينه تلي كوين وتش مبزحته جزء من الدنغار يتفطر الكامبر كم زي غبن لو كم زي الك حزاره بايت خنها كل جزء بدحري خايم انت طيرون بمتطار طرح خمانتي قبل عليه خاز ورد مقطعه معاتي زي وطينا لين الزاره بودو كنا حت ابز ساعه زي خمس كل عمت دو وصل لين عاي مجمرت انا عاد وصل لين كل عمت الحالة ده كأي كعبلنا خلاي نقدر كا كفولي كأركون انتاعين أبي نزنا أمورات إنكس مالت النعو فرد النعو وعوة نيرني أبسع زوات إخزار مالتي أحب وثكي
وقعب سلام وطاخي اغزابير يدبسوكي ناي بحقي قليل نجر عيكون استقلسي وزلخي كمزل كتابي عخم ومسعخر قل ناي بحق ناي بحقي نسخي وصامعتك نسخي بحقي اغزابير فتوكي بزيك العالم بك انا ابتنا بحيوانات كملس اغزابير فتوك كمبر كابساب نسخي تقفي كيفي ولا ون بهوت بعقال تخدك مقد مقدي قل كعا مورالك تسيرو خمزي اللخم عالم كتكوني فتصيمكي تسأليلك مقد مقد خكادي زقب عكي تستقبر بعلاخ قل اغزابير دبسو كله بزيك العالم نعخي حتو واي قب عكي اجوغي بك اجوغي نعخي زمسلا بزحط كوصعين كوصيو نسخي بتبع جمير كله مالاخ نسخي جماريت حاكي اختبالي جماريت حاكي اختبالي تقول له قفعي قبل إلا خذبها صحة هتصعب ماما يقول أخوانكي إذا مس ماما سلازي خونا رادي كله سلازي بخل إخ تعويتكي بما قد أملاك تعويتكي طولتك هذا تعويتكي سلازي بزحا سعبت اللوغي وطبنا خماغ عين شقر زقات أمام سبات دماء المحج زوري وحاك أن يتكون أمترخيبهم بزح صرف المكرة نيرو بدك أنستو خماغ زعم سلا أو عابينا زبلاون قل نايب حاك تحاك بريه الله كم خايب رحل نتج شجر فتيه اللي زلوا زبي أرتر يقدر في سعبته من كتافيهم أجاق نسخي تعود كل خل عود كلنا خال خي تنكي زقالي برتعي أجاقي أجاقي نسخي برهاني خي جماري خي خا أجاق تنكي قني اللي كاتل كل سنة عوني ذهب ما يكن عق يوردانوس قالي انقع دحان متاخي عز جزا ذهب كيو ريتوتات اب اسنا زتزرغه دغاغيمه سميعيو نخرخ بكي بتليفون خون بايميل وين فتينه جين ايميل كخون تليفون كخون ايرخكون حجيجين ابزبمصاكي بحقي دس يبلني مزوم كلهم حج السخي نبينخي ايكون كن سدراخي ترايكون وندك اخي سبكي ازو خولو دلاي فتحي سبكي ايو اب سوراز عبيوين بوزاحات بوزاحات يوم زلو اب زغزا ميز اتمالا رسي باعلم كفول تخي ام ايتي زغبر كيو ايتي ميز نحكي اب عالم كا اسخي يوردانو سايكون كن اسخي تاريخ ناي دك انستيو اريتراويان اخي اسخي تاريخ اخي يوردانا سايكون كن سلتخول تبعاتكي كمزي يركي خاب افريقا خم اوين تنكر التمساخ زتبعا كمز التابابعكيان كمزي يركي ني اريترا ويان دك انستيو بروه من قدي نختكفتلن مدهين عالم أتني حلكي إتاز التسوؤت بسعي تخاء أملاخ مسآخون بزخوني حاول لوال كنيركي إتحاوى تسفى قبر بزيحون وليدون كخوون أبكن دا أخوينو نسخاء تاريخ إريترا ناي إريترا ديك نشتيه خونلنا بزوح كزارب أيك إليني جيزيه يبلكن جين حاجوسنا وسن يبلون أكون دخول لندك نشتيو إريتراويان كوين خزارة بكي بتي زسدر كيو أب أسنا نسمع زنبرنا نزارارب عبيتنا عشتون دك نشتيو تزاراربنا بآخي حبوناتنا أبزل خيو علينا مساخي اتتقبريو متأحفتي أمشات وين كنواسائنا أبتت قبريو فيلميتات وين كنواسائنا بين خي كونكن أجوخي أبزيح الكزاربا يغني اللي Thank you. نتحاور بركة نايمة حزينة عاس نايمة حكي حما كأين مجمرتا دقرف كونيس نس تسوقت رئي حدا جيزي سلام يا بلدن سلام يا بلكم طرحت محلالفنا مالتي لقول موغس بهار قلن اتماع خلاي الشمم ويك
تقطعل شمام يبلين رئيها نقول موغسي زبها دي حينو دي ولا تسوي دي فلتاتي يبلين بزوح قزاتة ماليساني ارترا كدوليو قن كمي قرم عب ارترا مالسينا يشوف اخوة سبات كدولي ويكا هي ووتكا من يقول من يلك خدر لي زي ياب ساعة زي حسابين خم كم كم صلاة مصلي مزور إخاته سلا زي قريفة قن تي ولا خد صحفت أنا لا خصي أتوانا خد صحفت زي يا سي تناتا تاريخي ما غنيت أنا قلت له دندني مالتي صالح لف تدري فلتم حواسي ناي حواس ناي هاف إيطالي أبوا إرتراوي أدي أتلانا ويتيا سلازي تدقل كومي دقل أزر لغوص من البعض نعود دفولت أسب تحالي ويك أخابانا تمهارو سبعت مسايز نور سبعت دفولت وطادم ما أخلاش شي مزحي زي نتكم لنا بشي ما جمبرتاشي منا يبونا نتكم لقل موغوصي بحال انت لا دفولت أسب حالي سبقني تسفع قبل نغرحو سمعنا نقول لهم حوار انا بحكي غني الليبل ان تسفى قبر قال جيزه جيري ان كرهبكم كزاربكم مسخم كقتل ان ناتكم I just I love to be part of your journey. Thank you ام بابا حوله ما فانومو خلاص درجه ما تمطنا يا طقم يلنا جوكم ነጻነ ያጋጣሚ እትነይ ሰዓታት ናይ አውስትራሊያ ስለዘይጥም ኮሙ ድማ አደቆለ ስለዘኾነ ድማ ክትጎብሮ ዝግባአ ሐላፍነ ስለዘለዋ አብ ግምተ እቲኹም ክሳብ ዘላግን ምናልባት ክሰማዓኩም ትኽእል ያ ስራሕ እንዳገበረት እቶም ካልኦት ግን ሎባን ሪቶን ገለመለን ተለኩም ድማ ተቡ ግን ትጉዳይ እንታይ አምሰለኩም እዛ ሰብዚያ ናይ ክንደይ ዓመታት ነዊሕ እዋናት ዝገበረ እዩ ክንደይ ቃል ስሕጅሲ እቲ ጉዳይ ከምዋና ናይ ዓይን ናይ ኣካል ኮይና ሰሓ حسابات بالوا قال معتي مسمطت كن تزد لكم حتوتات كتحتوا تقوليهم كنت زلو انت امسلك تزعابي كن ابزوان زي حنت غوان ستيتي تعاميصه كم زغيرومني الى مجمرتا غزي تزارب دلا اكاليا الوا حدا قلت ثلاثه كن وحداتين حجي قال لي نغير يكون نزغبر زلو قفعتات بحلفي ابدقني شتططو كبل ثم عملت ما افرض قربو አንጻር ህዝባው ጉምባር አንጻር ካል ውድባት ማህበራት ዘይኮነ ተጉዳይ አመጽ ተጠውበል ገበረኛታ ድማ አፍርድ ቅሮብ ያታዘረባደላ ሰአት አባይ ድማ መልእክት ተደላ እንበል ሕነን ምፍታይ አንጻር ህዝባው ጉምባር ወላ ተጋደልቲ ወኹነት ማህበር አደይኮነሲ እቶም ገበን ዝጎብሩ አካላት አፍርድ ቅሮብ አመጽ ድማ ተጠውበል በህልፊ አብልዕለ ደቅንስቲ ዝግበር ደሎ አመጻት ተጠውበል ባህናይ ከበር ሃይማኖትናይ ከበር እቲ ዝነበርና ኤርትራውነት ክብረ ድማ ይሃሉ እዩ ትብል ዘላ ቴንክ ዩ ብዝተረፈ ማይክ ናብኻም ቅድፍ እየ ክቡራት ኣሕዋት ዘለኩም ርእቶን ሎባ ናቕርቡ ማይክ ንኣኹም ቴንክ ዩ ድማ ዮርዳኖስ ክሰምዐ ትኽእል ኢኺ ግን ግዛዕ ዘለኺ ቴንክ ዩ